على طاري الخيل، ابي بيتين، ايش قلت في الخيل؟ يقول أعد الخيل من عد القرابة، لها بالحال ما تملك يديني، أحاضيها مع جملة عيالي وانزلها بعرش المقلتيني، جعلت العمر مرهون معاها من أول شبتي لاخر سنيني غرامي، لا غدا كل غرامة مع المجموع صافي الوجنتين. غيرها طالب. بعد في خيل؟ غير، ايه في خيل. عندي ابيات في حصان، يقول وين بلقى مثيلك يلقى حوم الطبيع، في صهيلك معزة وفي مقادك مطاع، وان عنوك السبايا فانت ساسك رفيع، كم سبقت الاصال يوم سنك رباع، انت خير الرفاقه مع غضون الربيع، مطلقانك يسلي من لحقها التياع، حالف لو عدابك كل طفل وضيع ان يطور قاده لين فطم الرضاع، ما رخصتك ولاني في سواتك ابيع، لو مبيع قناتي عن سمين الرقاع. على طاري الخيل، ابي بيتين، ايش قلت في الخيل؟ يقول أعد الخيل من عد القرابة، لها بالحال ما تملك يديني، أحاضيها مع جملة عيالي وانزلها بعرش المقلتيني، جعلت العمر مرهون معاها من أول شبتي لاخر سنيني غرامي، لا غدا كل غرامة مع المجموع صافي الوجنتين. غيرها طالب. بعد في خيل؟ غير، ايه في خيل. عندي ابيات في حصان، يقول وين بلقى مثيلك يلقى حوم الطبيع، في صهيلك معزة وفي مقادك مطاع، وان عنوك السبايا فانت ساسك رفيع، كم سبقت الاصال يوم سنك رباع، انت خير الرفاقه مع غضون الربيع، مطلقانك يسلي من لحقها التياع، حالف لو عدابك كل طفل وضيع ان يطور.